هي جو السلام عليكم دوستو هنا وقت اسا موجود ايون مكي پاک ۾ مكي پاک ۾ ان جڳهه تي موجود ايون جتي نبي اکرم صلى الله عليه وسلم جن جي ولادت مبارڪ ٿي ۽ هي جيڪا لائبريري آهي جيڪي مكتب ۾ تبديل ڪيو ويو آهي اهو بنيادي طور تي سائين جن جي جيڪا ولادت کي مبارڪ جاءِ آهي پر هن تائين اهم جڳهه جڳهه هتي آهي جيڪي نبي اکرم صلى الله عليه وسلم جن کي جيڪا آهي جيڪي سائين جن کان جيڪو سوال كيا ويا كفارن جيڪو آهي سائين جن کي جيڪو آهي امتحان ۾ وجهڻ جي ڪوشش ڪئي اهو هي جبل آهي جيڪو جبل آهي سائين جبل ابو قبيس جي نالي سان جيڪڏهن ڪلوز پيا نظر اچن هي بلڊنگ آهي ان جي ڀرسان هي جبل ابو قبيس هي اهو منظر آهي جنهن جي باري ۾ سائين مولوي محمد جامين جماري صاحب اسان وٽ موجود آهن جيڪي مخدوم محمد هاشم ٺٽوي جامع مسجد جا خطيب آهن سائين جيڪا جبل ابو قبيس ان جي ڇا تاريخ آهي اسم حضور كريم عليه الصلاة والسلام کان مكي جا کافر مختلف سوال كندا رهيا ۽ پاڻ كريم عليه الصلاة والسلام کي هن سرزمين تي رات جي ٽيم ۾ مكي جا کافر گڏجي آيا پاڻ كريم عليه السلام جي پاڳ سرزمين تي گھر مبارڪ هو رات جي ٽيم ۾ کفار مكي جا آيا حبيب يمني يمن کان کافرن گھرايو ۽ پاڻ كريم عليه الصلاة والسلام جي پاڳ گھر جي دروازو مبارڪ کٽڪايون ۽ سان جن باهه نختاد رات جي وقت ۾ تان سڀ کافر آيا آهيو تان ڪهڙو ڪم آهي ۽ قربان وڃا اسانجو بہادر نبی صلی اللہ علیہ وسلم اکیلا نکری آیا نہ کہ پنہنجے صحابن کے سڈ کیا ان کے ساتھن کے حالانکہ کفار مکے جو عروج ہو ۽ دشمن جا وڈا خدشہ ہویا ان کے باوجود حضور کریم علیہ السلام اکیلا نکری آیا مکے کے کافرن چیو تو تمہاں اللہ جا سچا نبی سڈایو تھا چو تھا اللہ وحدہ لا شریک رب ہے آؤں اللہ جو سچو نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیا جی تمہاں اللہ جا سچا نبی آیو تو اساں کے چنڈ کے بٹ پورا کر دیکھارو هي چنڊ اُڀريو بيٺو آهي الله جي قدرت سان هي چنڊ آسمان تي اُڀري آيو ۽ حضور كريم عليه السلام مكي جي کافرن کي فرمايو ته توهان هاڻي چنڊ کي ڏسو ۽ الله جو نبي کي چنڊ کي ٻه ٽڪرا ڪيان اهو ڪنهن به نبي اهڙو موجود نه ڪري ڏيکاريو پر حضور كريم عليه السلام جڏهن مكي جا کافر آيا پاڻ كريم عليه السلام پنهنجي آنگن جو اشارو ڪيو ته چنڊ جا ٻه ٽڪرا ٿيا الله قرآن پاڪ ۾ ارشاد فرمايو سيپارو 27 سورت قمر ۾ بسم الله الرحمن الرحيم اقتربت الساعة وانشق القمر الله فرمائي ته قيامت ويجڙي ٿي چڪي ۽ چنڊ چيرجي ويو قرآن پاڪ جي 27 سيپاري سورت قمر ۾ حضور كريم عليه الصلاة والسلام اهو معجزو چنڊ چيرڻ جو جيڪو قرآن ۾ بيان ٿيو اها سرزمين هي آهي هي جبل ابو قبيس هتي سان جن هي کافر آيا حضور سائين چنڊ کي اشارو ڪيو ته قرآن جي تفسيرن ۾ حديث ۾ آهي ته چنڊ جو هڪڙو اڌ حصو جبل ابو قبيس جي پويان اچو ۽ اڌ حصو ٻئي پاسي نظر آيو ته جيڪي مكي وارا ڏٺا ۽ حيران ٿي ويا ان وقت ۾ حبيب يمني جيڪو يمن کان آيو کافر جو سردار ٿي آيو کافر ان کي اڳواڻ بنايو ان پاڻ كريم عليه السلام جو اهو معجزو ڏسي کلمو پڙهي مسلمان ٿيو اهو جبل ابو قبيس هي آهي حڪومت سعودي جبل ابو قبيس جو گھڻو ڪري حصو ختم ڪري ڪٽي وري ان تي شاهي محل تيار ڪيو جيڪو وقت جي حڪام ٻيا اچن ٿا شاهي محل آهي جنهن ۾ شاهي مهمان هتي ترسندا هي مكي پنهنجي سرزمين آهي جبل ابو قبيس هي جبل قعبہ هي سرڪاري ولادت جڳهه هي کافر مكي وارن جا راه ٿي هن پاسي سامهون وري جنت المولى جو قبرستان آهي سڄي مكي پنهنجي سرزمين آهي الحمدلله اسين توهان خوش نصيب آهيون جو اڄ رات پاڻ شب برات 15 شعبان جي رات الحمدللہ هاڻي عمرو ڪري فارغ ٿيا آهيون عمري جي احکام کان فارغ ٿيا آهيون جو پاڻ احرام ٻڌو پيو آهي عمري جي احکام کان فارغ ٿيا آهيون پاڻ دعا گھرون اللہ پنهنجي لاءِ پنهنجي ملڪ ۽ عالم اسلام جي لاءِ فرمائي اللهم صل وسلم وبارك على سيدنا ونبينا محمد وعلى اله وصحبه يا الله يا رحمان منجا مولا اسان جا صغيرا كبيرا گناہ معاف فرما اسان جي والدين کي بخشش فرما تمام بيمارن کي شفا كامل عاجل فرما دنيا آخر جي دکھن پريشاني تکلیفن کان بچا قرضن مردن بيمارين کان نجات عطا فرما عالم اسلام جي مسلمان جي رحم فرما سچي رواسين کي شاد آباد فرما اسان جي سنڌ ڌرتي کي آباد فرما پاڪستان کي شاد آباد فرما حاجي علي سر درداري کي شاد آباد فرما مجھے گھر بچ اولاد سڀني کي نيڪ نشاني بنا قيامتي منجا مولا حرمين طيبن جو رونق بحال فرما قيامتي حرمين شريف جو رونق بحال فرما مجھے نبی سائیں سجی امت رحمی کرم فرما یا اللہ سان سبھی جی حالت رحمی کرم فرما اجو کی رات جو رحمتوں برکت نصیب فرما یا اللہ ترک ملک میں شام میں جو زلزلو آیو
ان مسلمانن دي رحم فرما جيڪي شهيد ٿي ويو ان بخشي فرما جيڪي زخمي ان کي شفاء كامل عاج فرما عالم اسلام جي مسلمان دي رحم ڪرم فرما يا الله سنجي دعاون پنهي بارگاه ۾ قبول فرما سان گناهگار جي معافي تا گھرون يا الله سنجي جان مال هر ملڪ پاڪستان جو خير حفاظت فرما عالم اسلام جي مسلمان دي رحم ڪرم فرما حرمين طيبين کي قيامتي شاد آباد فرما حرمين طيبين جو رونق بحال فرما حضور جي سڄي امت کي حرمين طيبين جي حاضري ادب ما نصيب فرما حج بيت الله جي ساد نصيب فرما يا الله سان سڀني دل جا جائز مقاصد پورا فرما اسان غريب کو نه ڄاڻو تو رب ڏيهي ڄاڻو تو هي الله يا الله سنجي جان مال اهل ملڪ جو خير حفاظت فرما كل عالم اسلام جي رحم کرم فرما جن دعاون جي الله چيو سڀني شاد آباد فرما جن دعاون جي الله چيو سڀني دل جا جائز مقاصد پورا فرما اللهم ايد الاسلام والمسلمين اللهم ايد الاسلام والمسلمين ربنا آتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار والفوز بالجنه نجات من النار اللهم انا نسالك العفو والعافيه والموافاه الدائمه في الدين والدنيا والاخره ان الله ملائكته يصلون على النبي حق النبي صلى الله عليه وسلم الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وعلى اله وصحبه اجمعين لك لا اله